شهر ۾ نه ڪر پيار ڳوٺاڻا، توکي نه بنگلو نه ڪار ڳوٺاڻا. وڃان ٿو ڪراچيء، گهومين گي ڦرين گي ناچين گي گائين گي عيش ڪرين گي اور ڪيا. وڏو مزو هوندو، ريل جو ٽائيم ٿيندو ٿو وڃي، وڃان پنڌ وڃان ڇاتي وڃان، رڪشو ٿو ڪرايان، اڄ خوشيء ۾ خرچ ڪيان. هي بيٺو آ رشڪو. استاد ڏي خبر هلدين؟ ها ڀا هلداسي. ڪاڏي ويندو؟ ٽيشن تي هلڻو آ. ها ويو. گهڻو وٺدين؟ ڇڙا 200 روپيو. ڇو ڇتو ٿيو آ، نانگ کاڌو ٿي آ، هيء ٽيشن آ 200 روپيو، 100 روپيو ڏيندومانء. 100 روپيا اڳيان ڏس وڃي. هل ته هل ڀلا. 200 روپيا ڪرايو آ بابا. متان پڇتائين. نه نه اڳي اڳي. اڳي ته اڳي هل. هلدين؟ بابا هلدين؟ سوري ته هلدين؟ ٽيشن تي. ٽيشن تي ٽيشن نه ٿيندي آ منهنجا راڻا، اسٽيشن ٿيندي آ. ها اوڏي اوڏي. ڪهڙي اسٽيشن تي هلڻو آ؟ بس اسٽينڊ تي هلڻو آ، ٽانگا اسٽينڊ تي هلڻو آ، ريلوي اسٽيشن تي هلڻو آ؟ او جاڏي ريل هوندي آ پوئان ڇڪ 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 ڇڪ. ريلوي اسٽيشن تي. ها بابا هلداسي هلداسي. وي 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 وي. گهڻو وٺندين؟ ڇڙا 200 روپيو. ڇو چتو ٿيو آهين، سڀ 200 روپيه. هيء ته آهي اسٽيشن. او بابا هٿ هيٺ ڪر، ريل ٿي اچي، هٿ نه ڪٽجي وڃئي. هيء اسٽيشن. مان به چوان مان کي ڪجهه لڳو. ها لڳو، هٿ ٿا مٿي ڪيو. هيء ته آهي. هيء اسٽيشن آ، ڪهڙو آ، سڏ پنڌ تي آ. ناهي منهنجا راڻا، 200 روپيو ڪرايو آ. ڏسين ٿو پاڻ تيل سي اين جي مهانگي لڳي پئي آ. ڳالهه ڪيندومانء چٽي، جنهن ۾ ڀتر نه مٽي. سو جو نوٽ ڳاڙهو پتو ڏيندومانء، ريل جي اسٽيشن تي پڄاء، اتي مان ريل ۾ چڙهي پوان. ڇڪ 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 ڇڪ. نه بابا اسان جيڪو آ 100 روپيا نه وٺندا آهيون، 200 روپيا هلڻ ئي ڪر سامهون هي اڳيان بيٺو اٿئي وڃ هن کي ڏس متان 100 وٺئي. بس تون به گهرون ائين ئي نڪري آيو آهين، روزي نه ڪرڻ جو موڊ آ لڳي ٿو. ڇو روزي ناهي ڪرڻ جو موڊ چريو آهين، دماغ خراب ٿو ٿي، روزيء لاء آيا آهيون ته ٻچڙن جي لاء روزي ڪنداسين. ڀائو شادي ڪندين ني پاڻ ئي 100 ۾ به کڻي هلدين، هالي ڇڙو ٿو لڳين. ها هلو هلو ڇڙو الائي ڪڏهن ڇڙي آيا. جو جي دو چن چي هلايا تنهنجي لاء سهڻا تو ڪمايا. جانا تجا جنا آئي لو يو. اوهان ڏي خبر هلدين؟ ها ڀائو هلداسي. ٽيشن تي هلڻو آ. ها بابا. گهڻو وٺدين؟ بابا 300 روپيا. ڇو ڀا خير ته آهي 300 روپيا، هن چنگچي واري 200 روپيا چيا تون وري 300، 100 روپيو ڏيندومانء. اڇا تون معنيٰ 100 وارو آهين، ها هي پيٽرول مهنگا نه ٿو ڏسين. ابا پوء پيٽرول مان مهنگا ڪيا آهن. بس يار. هيء سڏ پنڌ تي ٽيشن آ، هلين ته هل نه ته هن سان وڃ. اڙي مار خدا جي پوئي. هليا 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 ڀاء هليا. اڙي بيهه ته هيڏي ڪاڏي هليا. هليا ڀاء هليا ڀڄيا هليا. اڙي منهنجو قيمتي سامان آ. اڙي بيهه پاڙن پٽ. بيهه وٺجانس وٺجانس وٺجانس. او بشيري الله پڄائي مان ناحق توسان اچائيندو آهيان جڏهن به توسان اچايو آ مون کي نقصان ئي ٿيو آ. هن ۾ قيمتي سامان هو، آچار هو، ايڏو سامان هو، ڪاڏي کڻي ويو؟ هليا اچي پهتا، اچي پهتا ڀاء. اڙي ڪاڏي اچي پهتا ڀاء، هليا هليا اچي پهتا. ٿڪائي ڇڏي، ڪتي وانگر ڊڪائي ڊڪائي. بيهين ڇو نه ٿو لعنتي رهين. هليا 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 صاحب اچي پهتا، صاحب اچي پهتا. اڙي بيهڙي. هليا هليا. او بيزتا هليا هليا صاحب اچي پهتا. قيمتي سامان پيو ها ڏاڏو لالا هليا هليا. ماکي the الله جو قسم the مٺڙي ماء جو. هليا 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 هليا. بيهه ته سهين بيستا. بابا پئسا سڪائي ڇڏيو. هليا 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 صاحب. قرآن پڄائي ڪهڙو آزار ۾ وجهي مر. صاحب هي تنهنجي اسٽيشن. مان کي پنهنجو ٿيلهو ڏي. صاحب پئسا ته ڏيو نه. پئسا ڇا جا ڏيانء؟ اسٽيشن جا پڄائڻا آهن بابا. اڙي تون چنگچي وارو آن چور آن ڪاڏو ڪتي وانگر ڊڪايو ٿي مون کي. 100 روپئي ۾ صاحب ائين ئي ڊڪائي ڊڪائي پڄائيندا آهيون. مار خدا جي پئي. هيڏي ڏي هيڏي ڏي هيڏي ڏي. هي وٺ پنهنجو 100 روپيو. هلي ٿو. الائي ڪيئن آيو بابا. ريل اچي وئي ريل اچي وئي ريل اچي وئي.